à entamer les discussions, les contacts avec les responsables du stade de Kizimizu pour essayer de réserver une partie de billetterie pour nos fans du CRB et veiller à leur réserver un endroit pour pouvoir supporter et soutenir leur équipe dans la sérénité et dans le perpétuel total. Sinon, en tant que président, est-ce que la coupe est un objectif de votre club? La coupe de Balek, moi j'ai toujours dit, je n'ai, c'est pas la coupe, aucun club ne peut te dire que c'est un objectif. Si demain je peux vous dire le service se qualifie face à la JSK, je peux dire que ça relève de, ça commence à devenir un objectif. Mais maintenant en quart de finale, il y a huit équipes qui se valent. On se qualifie tout d'abord face à la JSK. On parlera des objectifs. كان مضبار ترباث سيربي محفوظ قرباج يسير مي وكان ثيمة تعدي دي تقولها تيني قرزان ينادي جي اسكا اكن سوفاز قل ساعدن ذاكي دي عشين غوش نزمر شادي قلنا ازك ان شاء الله ريتشار ستاد بيان كوم يفو باسكو غرام باللي سيربي جي اسكا سي توجور C'est toujours de bons matchs et de toujours y a la rivalité née. Mais soit les la Wamegin et Ngora et Ging, sur les résultats, y a une à égalité, 3-3. Donc, je suis un peu plus qu'Inch'Allah, Tizi Ouzon, là, j'ai escalé, il est beaucoup plus avantagé sur le canis et puis, ça c'est une fortune ineuse. ان شاكين سنير نو ديال القوة سنير نو ديال الشطارة دونك مي لا كوب فرام بلي ماشي ام شامبيون لا كوب سا انت في التخفيرين شو الى لا جي اس كات حاضر دونك تخشم او ديبار يعني او ديبار الماتش تخشم افيك بوكو بلوس دانتيليجونس دي لاعب بوكو بلوس دورغانيزاسيون هي إيه لقد حضر عرض فير فير انت وليد يا مسايقين لا جي اس كان ساكر المشاكل اون ديفونس اكا دايما مسلاد عرض فير تسلل دي سعيد بالكلامك جرحن شي ذا شاد ينضافو ميورا راكين هدرا تولد بلي ما يحلو ودي غالا ما كني لا فلا دينا بن كلمة يجين يغال اون بيس ميتريس سورتو لي شيكين نوترينور سورتو اون ديفونس فوالا بلين يخوش واطاس ولا سي تنكا الى في سي تروف ميم اون ايكيب ناسيونال اولمبيك يعني لو داني تورنوا ان ليكيب اولمبيك ديال المغرب تون ولا في غاز يلعب يعني الي كورياس الي بون سور لوم تو كوران يجرح غرام بلين ديال الفوتبول هو المالي اللي يجرح كيكين باش هادو على سون نيفو يقلن زيك قبل ما يجرح الى قاس الوقت الى قاس الوقت 17 الى قاس لي ماتش 17 باش هادي لا فورم اوبتيمالينز كيكين لي ديبيون هادي صعب لاش باش هادي يغال يعني بلو فيت ذا شو الكونسيس قضية عنيس المغاولة Le conseiller, il a que bon, tout dépendra de la gravité de la blessure. Si c'est une blessure qui nécessite un départ, un redémarrage au niveau de l'entraînement, de la compétition et tout, il a qu'à dire, il ne faut pas, toute progression rapide régresse rapidement. Mais il y a des joueurs qui gagnent. باش هذه في امكانيش باش هذه في النيفو ينزل فان هذا راح تساوي الكان هذه راح تساوي الكان هكا صح جمال ملاد انه الثور ثرفاتي جي اس ام بي تصفو ولي جوز نتاقي راكي دي ثقه راق لك مازال كذا صغامي ثرفات جي اس ام بي يعني زمضان تفهموا ذا شو يقلان يعني تيدت من هاي ليسبيرا ديسيون اون تريبين اللي سيبورتور سير بي اسك فو زافي ريزيرفي اون تريبين ثرفاتي كي نايم فرجين سير بي concernant la rencontre de la JSK contre le CRB, quart de finale Coupe d'Algérie, on a réservé bien sûr des tribunes 21, 22, 23 pour les supporters de la CRB, ainsi que la vente des billets se fera au niveau de la porte C.
la vente de billets pour les supporters de la CRB se fera on a un guichet spécialement pour les supporters de la CRB. OK يعني وين CRB دفن امكن وحسن سياده على ديك اشحال يعني ممكن يستفكم دي سيرفيس دو سيكوريتي لا دي جي اس ولايه toutes les moyens comment toutes les moyens sont prêts pour le bon déroulement de cette rencontre. OK يعني ثقم دوك تساوي لثي والمناد اشحال ممكن لي بلاصيت كم ودي حمل انت ربعات السيربي لا سيربي اون ريزيرفي 1800 بلاص هكا 1800 يمكن ودي حمل انت ربعات السيربي لي سيبورتور دو سيربي هكا اون لا مي اون فونت اكزاكتومون 18000 بي هكا يعني اكو لا فونت لا بيتريكو دي لازكا ان شاء الله صباح لازكا ان شاء الله في 7:30 في 7:30 اي بور لي سيبورتور جاسكا اي بور ويذن سيربي هكا لا سيربي هكا يعطيك الصحه ما سمعيز مدبر لو بون تيزي دينا ثاني مرة مقرنا في سنة كي تفكيض ها سلام ديهن 1800 يمكن يودي حمل انت ربعات سيربي بلا شك هذا سنة سواتاس وسن كثرة ويذ لا جاسكا بعدين دي تيان غالي من زرا شحال هكي تسنى راغي وكنا دوال تيمليلين جاسكا دي تيزي وزو ويسفا مدبلي ولاد الفي لي تيكي امكان ويس